أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم ندعوتموهم أم أنتم صامتون. सूरत अल-आराफ मंगा शुरू करे हो कभी की बुनियादी तौर बांधी द्रे मसले जिक्र कीजिए। यौम सला तसल्ली बराए जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम देवानी वाक़या मूसा अलैहिस्सलातु वस्सलाम जिक्र कोला शगोर मूसा अलैहिस्सलातु वस्सलाम ता कदम प कदम अगबानी मुसीबतुन रागली दी परेशानियां फिर रागली दी जड़े रहे तंग कर ए जमा महबूबा तम मसला बयानवा जड़ा मतंगवा द्वेमा मसले जिक्र कोला चिदा अल्लाह दो हुक्म ताबीदारी कई देवानी वाक़या हजरत आदम अलैहिस्सलातु वत्तस्लीमात और इब्लीस जिक्र करा कि आदम अलैहिस्सलाम तो गुरा दा अल्लाह दा हुक्म ताबीदारी करा और इब्लीस अलैहि लानत दा अल्लाह दा हुक्म खिलाफ वर्जी का अल्लाह ताला तबाह बर्बाद को। द्रेमा मसले जिक्र कोला मसला तौहीद आगे वाक़यात अंबिया अलैहिस्सलाम जिक्र कोल बेमुंगेली की पाखिर द सूरत की पदीद्री वालो दावो बांधी आयतुना जिक्र कई इन्नल्लज़ीना व इन तदऊहुम इलल हुदा ला यत्तबिऊकुम पदी आयत क्यों रद्द पशिर्क पे दुआ बांधी समाना पहाजात की को मुश्किलात की यो अल्लाह तचग बासे गैरुल्लाह तचग मो बासे ज़का तासु दा गैरुल्लाह चिरे दा अल्लाह नमा सिवा चाहत तासु चग बासे दा खुद सीधी न तासु खबरी औरी न तासु विनी न चिशेनी वलेशी नो अगर असबाब द ताकत असबाब द फहम से खतल शिवी दी न तासु वर्तवली चग बासे कदी मिसाल खुलसी दे यो सड़े कुई तो वलाड़े गाड़ी था और आवाज कही एओ बोराशे न उबो चिरी नशिराटले जका डोल निश्तरे और रसई निश्तरे रसे तो डोल वाटुलेशी और कत कुई न उबरा गस्तलेशी नदारंगे तासु बाबागानु तचक बासे चमुंग ताला लागलु पता दिशी जमुंगा बेड़ाई दा पार का न दा आगो खो दा औरेलो स असबाब निश्ते तासु खबरी औरी न जका दाग प जिस्म की रूह निश्तरे ज़का शाह अब्दुल कादिर मौज़ुल कुरान की फरमाई कि कब्र में पड़ा दड़ है तो कब्र को यो दड़ यो लाश पोते ता खबर औरी नो तौर कसंग चगबासी व इन तदऊहुम इलल हुदा कराबल तासुदी लरा इलल हुदा समिलाई तरफ ताला यत्तबिऊकुम चरिदी तासु पसीना राजी तासु ताबिदारी न कई ज़का नस्तासु खबरी औरी न तासु विनी निस्तरंगी बात तासु ताबीदारी की तासु पसी बरवानशी या देव माने आयत दावे सीधी आयत की तसल्ली जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम था किताब कुफार दे सीधी तत्तजी हिदायत तरफ तुम राबली दिस्ता ताबीदारी ने कही सवाउन अलैकुम बराबरा खबर द पता सुबंदी अदाउतुम अम अंतुम सामितून कराबले तासु भी लराया ती चुप्पा की गई समाना तासु की कम माबूदानु तचगो बासई काग वली दे काग फकीर दे काग दे यो फिर खबर दे काग बुत्ते जी दसीदी चिस्तासु खबरी न औरी नस्तासु हाजात कबलोलेशी नुकतासु और तचगो बासई या तो चुप पाती किए गए द्वारा बराबर दी इन्नल्लज़ीना तदऊन मिन दूनिल्लाहि इबादुन अमसालुकुम इधन के सवाल राजी कि मुझे तचगी जको बात सुचिदालू ले बुजुर्गानु अल्लाह दस्ता शांति बंद दे लकसरंगी चित्त मोहताज दारंगी पकबर की चिप्रोते कलुई वली वली न दे फागा मोहताज दे कल से हदीस पाक की राजी सूप चुमरशी आगत सीधे लकयो सड़े ची पदरियाब की गरकीगी अगर लाश उचत पड़ेगी चुसुक स्tere ची माद लाश नूनी हुई अगर जाना पकल दगवी मोहताज हुई आगे वही चुसुक रादिशी ची माद लाश नूनी हुई दली दरियाब में पूरी बासी नदारंगी ओ सड़े ची मंडे निदे मिसालम तक शांति दे दावी चुसुक स्tere ची मा पसी सौकी ची माते सवाब रावरसी और बे सुख कसान जी और दागी गवाड़ी चुमुंग लराका निदे मिसाल देसी शू कि वो सड़े पर जेल के प्रोते होते हुए जमा मदद का अवस्था समझ की
ان الذين تدعون من دون الله عباد امثالكم یقینا کسان تدعون چې تاسو را بلئ من دون الله سوا د الله نه عباد امثالکم دا بندگان دي تاسو غونته کې بریلن وی چې دا ټول د بوتانو په باره کې دي چې معنی راځي چې بوتان تاسو څه نشي کوله کله تیر ولی ملنګ قبر کوي هغه تاسو حاجات قبول شي نو ته ورته چې ته بوتي نو کته بوتي سید هغه بوتان دي او کته بوت نه ته انسان نو الله وی عباد امثالکم تاسو غونته کې بنديان دي نو تاسو غونته کې بنديان سمانا لکه څنګه چې تاسو عقلو دارنګ یو کې معقولو خروهونه ته وکړل مړ شو قبرونه کې پراته دي الله وی چې تاسو ورته چې واسي تاسو غونته بنديان دي تاسو غونته کې محتاج دي لہذا فدوم پس ابلی دی لرا فلیستجیبوا لکم فکار بیچو دی قبول کیاو کی تاسو لرا ان کنتم صادقین کچرتا تاسو رشتنی ہے سمانا تاسو جواب نشی را کولے نچی جواب نشی را کولے ندیتا او ازنونا سمطلبو کہ جواب یو سڑے نشی ور کولے اتورتوائی چی دستال راغلی ما پتا دیشی زبا بیڑے پارکا نو اغسطر خبری اوری نو کبن فرض والمحال وامری جواب دل نشی را کولے تا خبر نشي قبلوله تا حدیث نشي قبلوله نو دا استغاثه او سوال دا غینا دا فضل او عبث ته علهم رجل يمشون بها ام لهم ايدي يبطشون بها وصلى په بل طریقې سره رد کړي دا مسله بالکل واضح شي په ذهن کې کینی چې تکله خبر خواته سر دې کولی دې کملنګ دې داغه نه غواړي نو خلق غواړي هغه چانه چې د چا په جسم کې روح وي دا په جسم کې روح نشته ده دا غلا سونه نشته چې باندې باندې نیولو کی دا خپې نشته چې باندې باندې تللو کی دا وی د پاره وګونه نشته چې باندې باندې اوریدلو کی نو دا هغه فهم اسباب هغه ټول بنشوي دي او تزيد هغه سوال کوي نو دا خو یو عبث سوال له علم ارجل يمشون بها عشته دې د پاره ارجلن خپې چتللو کی پاوې سره يمشون بها چې پاوې سره تللو کی خپې خو مخکې وي خروف پکې نشته نو هغه خپې عبث شي ام لهم ايدي يبطشون بها عشته دې د پاره لاسونه چې نیولو کی پاوې سره نیول پکول شي نشي کوله ام لهم اعين يبصرون بها عشته دې د پاره سترګې يبصرون بها چې لیدلو کی پاوې سره ام لهم آذان يسمعون بها عشته دې د پاره وګونه چې اوریدلو کې باغې سره نو الله وی نبی چې شی نیول شي نه چې شی اوریدل شي نه تاسو لیدل شي نو قولو پیغمبره ادعوا شرکاکم راو بلای شرکان خپل ثم کیدونی لزما خلاف تدبیرو کوي فلا تنظرون پس مالا مهلت مرا کوي سمانا تاسو دا اے پیغمبره که زمون د دې معبودانو خلاف دیو کو تا ته ټکر راورسی الله وی چې اے زما محبوبه د خلکو ته ویا چې ادعوا شرکاکم خپل شریکان راو بلای ثم کیدونی دې زما خلاف تدبیر کوي تاسو چې دې ټکر رسول شي نو ما ته دې ټکر راورسی فلا تنظرون پس مالا مهلت مرا کوي نو الله رد کو بشر په دعا باندې او په ډېر خسته طریقې سره خو چې چې لک عقل وی چې تاسو چاته چغې وباسئ هغوی ستاسو خبرې اوري نو او که ته وایې چې را مدد شه نو د هغوی خپې نشته چې راتلل پې وکړي د هغوی لاسونه نشته چې نیول پې وکړي نو هغوی ته چغې وباسل دا یو عبث کار دی وان تدعوهم الى الهدى کراو بلې تاسو دوی لره الى الهدى سمې لارې طرف ته لا یتبعوکم دوی تابعداري نه کوي ستاسو سواء علیکم برابر خبر را پتا سبندی ادعوتموهم کرابر دوی لرا منتم سامتون یاتی چپاتی کی گئی ان الذین تدعون من دون اللہ یکا کسان چتا شراب علیہ سواد اللہ نام عباد امثالکم ساسغن تچی بندیان دی فدعوهم فسراو بلی دی لرا فلیستجیبو لکم فکار وچی دی قبول کیو کستاسو ان کنتم صادقین کجر تاسو رشتنیم
علامات یمشون بیاشته دي د پاره خپې چې تللو کې پاغي سره هم لهم ایدی یبتشون بیاشته دي د پاره لاسونه چې نیولو کې پاغي سره هم لهم آینو یبصرون بیاشته دي د پاره سترګې چې لیدلو کې پاغي سره هم لهم آذان یسمعون بیاشته دي د پاره غوږونه یسمعون بها چې اورېدلو کې پاغي سره قلوا پیغمبرا ادعو شرکاءکم راو بلئی شرکاءکم دبرخ خواندان خپل شرکان خپل ثم کیدونی بے زمان خلاف تکبیرو کئی فلا تنظرون پس مالا محلت و مرا